دا نظم بیدل دہلوی نا پن آٹے۔ او دا پاننگ غلط مروف کہ او سبک ہندی نا بھلا شاعر ءِ۔ نظم بیدل، شاعر کوئی۔ حرف آتا دیوان ٹی آواز حکومت کیک۔ لوز است آواز تو اوار خوبصورت و معنی اس تخک۔ زندگی سمندر اسے، ننے اوٹی گوہر تلاش کروئی ءِ۔ بہار گلاب نا خڑینک ٹی محل تفک۔ زندان زنجیر نا توار آ سما کیک شام نا سیاہ انگا خمب ٹی۔ آدم خاک آن جوڑ مریک انا نا تخت آ تولنگ کے۔ موت مسافر تے سر کیک منزل تیا تا۔ کائنات کنا است آن زیات شابیت مروف کہ کنا است ٹی خدا ءِ۔